دا بھلا پھینڈی ارے ہرا ارے، نت ئنا پنجہ نا بھلا پھینڈی، دانا اور ہم گول مریک۔ اچھا، اول امیکو ننا کہ ہرافتا نوک خننگک، او بھی ہندن گول مریک یا مفک؟ ہرا نوک ءِ نن خننک، او گول اس مریک، خوبصورت دہن۔ اعلیٰ حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام نا ہرا وخت آ مبارک آ بھلا پھینڈی نا اور آ نظر تما، داغان اول امیکو نن کہ نوک ءِ خنا، اے دہن اسک کہ بھئی مولوی کنے اینو پٹنگ ٹی ءُ، عہید نا نوک اٹ۔ اعلیٰ حضرت ہرا، ہرا، ہرا تہ پائے، اریس تو خدا نا طرفان اس، واقعی خدا خوبصورتی تسنے نے، امر ٹیٹ اس، گول گول اس، لیکن بنک۔ اے آسمان نی خنانس، آسمان ءِ پائک، اے آسمان نی اول امیکو نن ئنا دا نوک ءِ خنانس، دانا گولائی ءِ خنانس، دانا کشش ءِ خنانس، اینو اسل ہپیسک۔ بندغ آک وے حالانکہ نوک ءِ پٹنگ کہ ہر انت کیرہ، نی نشان تفیسہ تا۔ اینو بھاز تینے بڑز تورنس، بنک دل اپنا بھی شیدا ہے اس ناخن پا پر۔ پہ ننا بھی است لگانے حضور نا دا مبارک آ اور آ، اونا گولائی، اونا زیب و زینت نے آن بھاز ودی کے، داخس اکڑین پہ دل اپنا بھی شیدا ہے اس ناخن پا پر، اتنا بھی مہ نو پہ نہ اے چرخ کہن پھول۔ چرخ کہن پارہ پیرنگا آسمان ءِ۔ فرمائے، اے پیرنگا آسمان، دا پوسکنا نوکا داخس بھی پھولنگ پہ، دل اپنا بھی شیدا ہے اس ناخن پا پر۔ ٹھیک ہے نا؟ اچھا، او کخس مریرہ دو تا با؟ 10 مریرک۔ سائیں خوانا نا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ حضور صلی اللہ علیہ وسلم نا مبارک ہرا وختا اوک بھلن مسرک، نا کنا اوک بھلن مریر پینگر خننگرک۔ حضور صلی اللہ علیہ وسلم نا اور مبارک آک ہرا وختا بھلن مسرک تو اعلیٰ حضرت فرمائے فے، اے دا حضور نا دا مبارک آ کہ اوک بھلن مسنو، دا 10 ہرارے اسٹ مریک عہید نا نوک، اسٹ مریک محرم شریف نا نوک، اسٹ مریک ربیع الاول شریف نا نوک۔ دا ہرا کہ 10 ظاہر مسونو، فرمائفے دا ہندن سمجھ مشکل کشائی نا نوکاکو۔ عید مشکل کشائی کے چمکے ہلال۔ عید مشکل کشائی، اسہ عہید تو مریک چنیکا، اسٹ مریک بھلا، اسٹ مریک ربیع الاول شریف نا۔ فرمائفے اسہ عہید اس پین بھی ارے قیامت نا دے کہ برو ارے مشکل کشائی نا عہید۔ دا مشکل کشائی نا عہید نا نوک اسٹ اس افک، بلکہ عید مشکل کشائی کے چمکے ہلال، ناخنوں کی بشارت پہ لاکھوں سلام۔